السلام علیکم دوستا. امیدوارم که تمام شم قد جان جور و اوقات خوش یک صبح نو را آغاز کرده باشین و انشاءالله تمام روز شم پر از موفقیت و بابرکت بشه. دوستا، یک قول از حضرت علی علیه السلام، پیسه را قد تعلیم مقایسه کده سه چهار مقایسهش دیاد مسته دیگاش دیاد منی بقی کلو مقایسه کده بود چهار خوب خوب نوربن گبا کتد نه. گفتد پیسه کسته قد تعلیم فرقش چیه نه. چندنا خوب فرق عاشر گفته. یک فرق اولنیشی خب اولنی دیگه خوالی امو که اولنا دیاد از ما مایا مگه فرق پیسه قد علم ایه که پیسه را خرج کدی کم مشه، علم را خرج کدی و کلو مشه. دویم فرق شیه که پیسه را تو حفاظت نی، علم تو را حفاظت منه. سویم فرق شیه که پیسه کلوی شی آدم را مغرور نه و علم کم شی آدم را مغرور نه. امو کسا کی خود خورا متخصص هر چیز خیال نه، فیلسوف خیال نه، الف د جگرش نه. یک مرتکه یک روز بیچاره د وطن نشو میداد کی اینا نه گفت ما یک دانه بادرین کشت کدوم تازه یک دانه گل کدی از برای خدا دیگه او کس دبلی زیبو چقدر قدر بحث کرد. خب چت جی پی تی دیگه اکثر مردم از چت جی پی تی کرد و این طرح است کی شما خودتون چون تجربه دارین. امو آدم کی علم شکمه او بسیار زیاد مغروره، او مگمار چیز را مفهم او هیچ کس دیگر قبولت نداره. امو آدم کی علم شی کلویا او بسیار شکسته ہے، او بسیار ملایم، بسیار مدلل، بسیار خاموش، کم گپ مگا. متاسفانه بنا کی علم شی کم است تمام زیاد ٹوپ ٹوپا ملام نه. یک دنه یک مقایسه دیگه شی تربط گفتن گرد گوشه آدمی عالم آدمای مخلص جمع مشه، لیکن گرد گوشه آدمی پیسہ دار یا سرمایه دار یا پیسہ تو آدمای چاپلوس جمع مشه. فقط بس گرد گوشه تو خورده رهی مگر تو امیر خو کلانای مو مگه تمام مگه نه نمی تو کی پخته کده بردم را بیدی کی است کی نمخره تو دستر خو آوار کو کدام پدر ناله ده که انکار کنه. هر کس ما د سرخون تو ششتا مخره ده خوردو هیچ کس هم انکار نه. از این خاطر مولای متقیان گپ یا آخر نیشی مش که ما ده مگه آخر نه دیگه بودن خو مو کلو مقایسه کده با دیگه زیاد نوستر مگفت که آدمی که علم داره گرد گوشه زو آدمای مخلص جمع مشه و امو کی پیسہ دارا کلو سرمایه دارا گرد گوشه زو چاپلوس چمچه جمع مشه غدر تمام زندگی چمچه گیری نه پکا آدم خوردو باشه دیگه. خودمزی مناسبتی کی چمچه گیری گرد گوشه آدم چمچه یا چاپلوس جمع مشه. قصه یک بچه یک پیسہ دار رقنج قشمونم گای را نوشته کدادم بسیار گاه دیگه دوستا مگفت کیر تو زبانی بگیچر کی بسیار عادی گبا و در دیار کس مخرا امیر نقل کو دیگه یک سرمایه داری بسیار کتاب تا کونه زبان ای یک بچه داشت بسیار نازولی بچه خوره بسیار دناز نخرا کتا کده بود بچه زی دیگه قدم والا خورا مرا تمام روز چکر میزد از آتیه خو پیسا مو برد و خنجقی شرام مرا آتیش هم بیچاره اولاد دیگه مگو بیلوی خوش باشه یک برار داشت از خود چلیزه تر او درو مگفت که لاله امی بچه را یک قصد نازولی کتا نکو تو کسته دیگه اولادم نداری یک امیا امیر صبح جلکیش هم خونم شد که بگه بعد از تو مگفت صبح که تو پیر شدی وز امی بچه ندر تو نمخره امی قصد قدر نازولی کتا نکو
خود سر بیرار سے قارش میں مت بگتی بیرار میں بخیلی نہ پیسہ نہ دلا یا اولاد نہ دلا یہ مارا متر میں کہنا بلدیم اولاد تھا خود کا بلدیم دوست تھا اولاد کو بچے کو امو رقم ماس کی بڑے بچے خریدت بلدیم والا شم خرید یا تمام روز یک جائی رام اور تمام روز امو کٹا تاجر بود بازار کلو قد مردما شراکت داشت دکانہ ای رخت مخت کپڑا مپڑا دکانہ اطلاع کو قدر قد مردما شراکت داشت دیگه روزگار چی بسیار خوب تیر میشد او بچه هم دیگه تمام روز میمادی بچه را بازی میداد علی بیا امروز فلانی جای بوری علی بیا فلانی جای بوری بچه آتیق گفته دیگه آتیش بلدی زوام یک دن اسب خریدت تاول زوام کدن 3-4 اندوال داشت یک خود ازی بچه بود و مرتکب پیر بشه ناجور بشه دمی ناجوری مقامه کی ولای بچه بسیار بیچم رسه ورخطا مشه مگه بسیار ولا برار ممر خوب نصیحت مکد ما از بس کی د عشق اولاد د محبت اولاد کور شد ما مگه برار خلا قبول نم کړ خو برار چې پرسان شمه د کومر برار خو گفت بچای وصیت تاویل چکده بس خود ازی دیگه د ناجوری تیر کدی مرد که مرد یہ بچہ دیگه تانه خو آبیش گاه مرد تانه خو کیسه زندگی کا چیز کی پیسہ ذاتی شبود خورد خلاص کد حتی کی روز د فاقه رسید د گشنگی رسید هی تر گشنه بود که 3-4 روز شدت نان نخوردد کس نزدیک شی نمیمد کاکاش رم آتیشی وصیت کدت نزدیکی بچه نمیمد بچه د برون همزو خانه مجلل بسر خانه مجلل داشت بسر کس خوشنمای داشت د برون ابدو شیشتد گشنه آلاک در بدر که امیر رفقایشی چکر رہی بوده د پیکنیک رہی بوده ایر کی مینگرنا دیگه یال کو انڈوالا نمای دیگه خو پیسہ نہیں ہے خرچ نہیں ہے قسم نمای نزدیک شنه تانا ہے دیگه امی انڈوالا چکر بکر رہی بوده امی تر تیر مشاکری مینگرنا ہوگا وہ بچے سیٹ وہ بچے سرمایہ دار یا وہ بچے بائی امو تو صلاح سمرقندی مزدمو چکر رہی تو قدزمو نموری یہ بیچارہ دیگه خدا میں خوایا مگا کی ما یک قصورداش نان نخوردم بیخی دوشنیم امین آخ کونان والا امو اسپا کی آتیم بلدیا جا خریده بود سرم رو اسپا مورا درو مگا هست تو کجایا بس مگا اولا ما هیچ خیل در من نمند است مست به سودا کدم خوردم پیسا ندارم بخی 3-4 روز دماز گشنگی دم مبور مشکریک شما آمادم وام پیشایمو بشه دیگه یک صلاح زده بود یک شبال نه د پس خسورنه مورن دوی گو جای پارک همیشه دمو باغا مور کی یک جای مرفته بوده چکر مزده بوده بس منجی مور دیگه یک لحظه مگه مستی کنی ټوپ کنی یک دیخ مینا و موتر کنی وزی بچه از بس کی گشنه بوده از بس کی ضعیف بوده ضعیف کمزور شده چند روز شده نان نخورده ده این مگاله شما بورین بازی مازی کنین ساعت خو تیر کن ما همی خوراک موراک رو وشنم همی گوشت موشت همی سودا مودار ما وشنم ما مزال تیر ما وصل ندارم بخی قدر کمزور شدم ضعیف شدم انوالا شمورم جگه ساعت ما تو تیر نه برادر نمی دورانی بچار یک جوابی چای میگره کمو لبا مورا جوابی چای کدو بس مایا که 2-3 دنه ساک سامشنه 4 کیلو گوشت بده امورا خورده خلاص کرده دیگه قد سنگ مجده وات تانم آخری پوٹیای گوشت دادن چه مگم تو تانم مور ای بسیار دا چورت مشا مجی میشه اوقات چی تلخ پریشان یار ای بدکار شد علی گوشت را ایدا خورد موقع زیام دادم کورر پر کن ما چیز را بخورد انڈوالا مایا برادر بندہ علاق بس مایا پیاز میاز خیلا کدو شروع نہ ٹماٹر یہ گرجا مرجا ای زیلارا چیز مکا دا افغانستان ٹماٹر خلاصہ امی چیزارا خیلا نا ایران گرجام گئی وہاں زیاد نہ رکھتا ہے دا افغانستان چیز مکا ٹماٹر خو خیرہ الپیر تم دیگا گوی لفظ ام تر یک دفعہ از ذهنم گم مشا ام زیلارا خیلا نا دیگ میک بار نہ روغو مغو پیاز میاز سرخ نہ کی توغ نہ گوشت نہیں ہر چی ڈونڈل نہ گوشت نہیں مگو بچہ تو بے غیرت بے قص گوشت بدی 4 کیلو گوشت خام خور دے تو بے وجدانی پس تو چقص گوشت بدی تو
دو موقع در میزنه بسیار بیاب من ای امزون پیدر امشا گریا کدا مایا بسیار اوقات چی تلخ مشه بسیار بیاب نمندوالش هر چی موگه بابا ما 4 کیلو گوشت خام رکایی خورده میتونه مگه نه تو خورده زوی تو نگفتی ما 4-5 روز گوشنا بودم بچیم تو امور تو خورده هم تر خام خورده از بس که گوشنا من دادی وی دیگه اوقات چی تلخ مشه بیاب مشم گریا کدا سمخانی پیدا ایلم مایا بیگا بیلا خانه مرسا همون جدا خانه خاونه گیریا کده بسیار اوقات چی تلخ مشه خود کاکای ازی خوش کی د گیتی زی بودا مطابق وصیت یا تیزی کاکای شب شهر گیتا مکده ده اینجی که قدر واویلا نه گیریا نه بس کاکای شدی که مگه علمی وقت دیگه که آتیش مر گفته مای بخشی سلام علیک جور بخیری او بچه چطوری خوبی جان تو جور بخیری ابا چیم چیز کده والله کاکای مگه پیسا میسار ختم کدوم تمام چیز نمنداز مست سودا کدوم هم فلانی اندوالا می نقشیدی مگان امنار که تمام روز کچ توبال میشد مگان امنار که آتی تو بلده شکالای زرباف جور مکاد آس مست گرفتد بلده زوا مگان نون منا و چیز کاشده گفتیم روز قد زوا ما پیکنیک رفتادم چکر رفتادم مار جوابی چای گرفت دور رفتم آمدم پس که 4 کیلو گوشت یا مگد مو 4 کیلو گوشت آورده هم گوشت سگ ما خورد خلاص کرد مرا تمام شد دوزد بسیار به آب کرد زوی تو به غیرت مفلس شده گوشنش دی چند روز نان نخورده 4 کیلو گوشت خام را گفت گیر تمام امون خوردی گفت میشتی که ما پختم کردم امون پختم خوردی گفت مر بسیار به آب کرد مزاتیش مگا کی والله بچه ما گام آتی تو گفته دم که تو کم بیش کم سنمزی کاروبار توجه بدی کم سنمزی کارا توجه بدی یک بزنس یاد بگیر یک تجارت یاد بگیر یک سودا فروخت یاد بگیر زندگی تو کار ما گفت آتی تو رو قدر خوش داشت ولته ولا بتر سر از ما کار مسلم گفت چیم تو بل نمسد اینی پاکد مرد داته ته خلطه مرد ده گفتار روز که دیدی بچیم بسیار ازال تیز دم خلطه رو بیدی ای گفتا منی خلطه پاکد ماکد قدر تو ماموش که نمبریا گموش خالی واسکو بزی ام خلطه رو واس نه بیچاره منش سه 4 پاکد امو پیدا نه شماره یا گزیر پیدا نه بس مگه بچه هم دانی کلکین یک دا قدم پیش که بوری تایزیمی یک دنه کوزه گور کدوم منیم دو کوزه که است پیسه ہے اونو پیسه را بور کو بلدی کاروبار جور کو سری پای خسته شد دیگه این رقم زندگی نمشه که تو تیر کردی که ما قدر تو بسیار دناز تو چکلم این رقم نمشه وی بچه قد کاکای خمورا ازال تیرم بودا کاکایش کومک نامجایر میکنه آخر کوزه بور مشه از منی کوزه پیسه میسر بور نه باز کاروبار نه باز بلیزو اول نه مکتوب یا پرچی را نوشته کدد که کاروبار تو که خوب د اوج رسید بس دویمنه پرچی رو واز کو این دیگه کاروبارش خوب چمکاو میشه بسیار خواری منه کاکایشم خنجره شمکاری منه بسیار خواری منه کاروبارش زیاد میشه مردم طرف چی رجوع مشهور میشه که اوه یہ بچه فلانیه و آتیش بسیار ایماندار آدم سودای خوب میرهی و مردم هم هم د فروشی تیار نہیں تمام کس ازی سودا مبراخر میگنه که گراک زیاد شده مشتری زیاد شده پیسه کلو ده کاره چیز کار کنم مزدیات چمای که او آتی هم گفتد که وقتی پیسه دیگه ده کار شد بازی دویمنه زیر واز کن بازی خانه که مای همو دویمنه پاکر آواز نه دویمنه لفافر آواز نه اور کی واز نه بزاتیش مرکی پیش فلانی زرگر برو فقط همه قصد بودی آتی هم گفتد که بعد از مرگ ما اولاد ما پیش تو آمدد ما اولاد خود بعد از مرگ خود پیش تو رهینه وزی که مورا پیش یک دنه زرگر که است این خود معرفی نه که ما بچه فلانیم زرگر بسیار خدزی خوشباشی منه بسیار استقبال خوب منه را قنجقش قدر خوبی نمیشندنه یک چای مای هر چیز که دادنی بده میدیه باز مگه که واتی ممر گفته بود که پیش از تو بایم باز گفته دان ما از آتیتو نم فاهم که چند لب روپیه قرضدار بودم آتیتو مر گفته که ما یال دا کار منیه قدزی کاروبار کو زندگی خجور کو
تاکہ زندگی مستونه میں خیمار غیر کی مردم هم مستونه میں خیمار غیر کی بچه ما خود چی پیش تو ما دمو غیر پیسه رو بید کوی بال کده لاکها روپیا بچه نمیده بچه کاروبار کنه بسیار خوب چی جور نه از گینا کدام خوب جور نه بس بلیزو لکھا بود کی ازی پاس سیونا و چارنا پاکاڑا ماسک سیونا پاکاڑا واز نکی قدر درخت فروش شریگا رفته پیش زوم ورا او یا بلوک پیسه میده را از بعد قدی گو کس دیگه شریگا پس پاکڑ آخر نرم واز منا اوم پیسه میده بچه کی بچے بھائی دیگا بچے سیٹ صاحب کیا سالی دوبارہ گئینے خلیش دا ہم تر اسپی سفید مگا خوش داشت از گئینے قدم یک دنا خوبتر اسپی سفید میخره دیگه کاروبار شی بسیار د چوکه بسیار روزگار شی خوبه کاکاش کنجگش کمک کده کاکاش هم اگر چی پیسه دار بوده ده خوب به نظر زینا بوده ده نه به نظر از خود چی خود چی نمسته خود خوب دید خبر نداشته ده این رفقایش که من کرنا هسته هسته دوباره نزدیک زیبا یک روز یک دن اشماعی السلام علیکم بچه بای چطوری میگه خوب شکر چای مای سلام از هسته هسته این رفت و آمد را شروع نیال پس پیسه پیدا کنه نه بازی دیگه خور خبر نه دیگه شمایا بس دیگه شمایا خلاصه اما کونا رفقای چی تمام پس مایا قدزی توبال میشه و یالی مینگر نه دیگه چون کی آزمایش کده یک دفعه این دیگه بسیار ده احتیاط قدز نه توبال میشه و تو گینا لی خرج مرج نه نه لیکن بخیلی هم نه نه میکرتا مشت خو قیفت هم نمیگره کم کم مایا یک میوه میدیا یار یک چای میدیا یکو غیت یکو نان مان میدیا خوب اوش چی صحت سن کاروبار چیه دوستای خورزوال ازمایش کده 4 کیلو گوشت خام را گفته تو خورده دوز ده بیاب کده بسیار کلوی را دیگه مذهبی تر روزا تیر میشه یک سال انترا تیر میشه یک روز مگه که اندوالای مگه بیا بوری پیکنیک صبح جمعه یا پرای دیگه صبح جمعه باین بوری پیکنیک مزوا دیگه اسبی سابق خبر داره که خرج مرد دبلی زی دیگه نه واز بقاس سلام از که خوب چی رقم بوری چند انداز کنی کی چیز خیل بایره ستور تقسیم کنی مگه تقسیم رهلا کنی تمام سامان مامان ما میرم دیگه یک مرتکام کارگر میگیریم و مجھے باید یک میک بره و پختا کنه خودم با خوب هم جا شغل مونی مستی منی چکر میزنی منی باغ میوه مخریش هفتالو قدر زردالو قدر سات خو تیر نی خوی نما همین جی د باغ همو باغ کی ای بچه ایرا ورده بود بزی 4 کیلو گوشت از گیری جی سق خورده بود بزیر بسیار بیاب کده بود بسیار به عزت کده بود زمین جی ما یک لحظه بازی مازی منا بزینا تمام ازینا نان مرتکا پختنه بس کوی منا مای نان مان مخراب نقلای مرتکا دیگه ظاهر نه نیز بلیزی بچه بای نان مان مخرب بس خوچی مگه ما والا کم جوابی چای گرتا مورن جوابی چای نی امون جی یک دنه ټوټه سنگ مرمر را د جای خمیله خوچی ای کده مور بسیار خوشنمای منتگی سنگ مرمر بده دیگه یکی مورز بود یا یک دنه دی سنگ مرمر را بالن تو از ما درشنه کده این سنگ مرمر را قص بریک کی سلاخ کده نزیل به سلاخ کده زول به برشته ازول به سلاخ کده زیل به برشته این چی رقم سلاخ کده یک دیگه کنی شو میده که از مادرش نمونه تو قی بچه بایی سنگ مرمر از کجا کده یک قص بریک سلاخ داره این چی رقم سلاخ ده یک شمگا قد فلانی چی سلاخ کده یک شمگا قد الماس سلاخ کده یک شمگا کلینزی سلاخ کده یک شمگا نیتر کده یک شمگا اونوتر کده کوئی ارچار انوالای زی من کل کو بیس کدری ہے کہ ہمیں زبان بچے بائی پس میں دیگه ازراش بال میشه جای میده بیای جای بیشی بس چای دم کده بده دوباره چای مای میخواه و چی کنه بزم یک دنیم زی مگه والا بچه بای امی سنگ مرمر تو بیخی عجیب و غریب چیز نیم مگه چرا مگه امیر متو کدی من کل کو بیس کدی یک اینی مگه قد الماس سلاخ کده و مگه نه قد فلانی چیز سلاخ کده مگه نه قد اندو سلاخ کده امیر تو بگی امیر قد چیز سلاخ کده امیر قسکلو سلاخ منه زی قد چیز کده این سنگ مرمر کو قدر سخت هم است بچه بای مگه یاری که است خدا بیا مردا ذاتی منده دیگه ای راتی ما گوجای نگاه کده بود زیاد چی رفته ایر مرچه خورده مرچه سلاخ کده زیلی بیش دوله بیش یا هم گو مور تو مو چی قصه احمق بده که ایر قدر ما سلاخ کده که ایتر کده قد سیزون سلاخ کده فلان کده ای خوش که ایر مرچه سلاخ آفرین راست مگی تو ایر مرچه سلاخ کده بچه بای سنزنا یکا توغنا اما سنگ بال کده دو بینی خلطیه خودین ده
مرتکار تشنا سامانار جم کو بور بار یونانار مگه بور زای دیگه درای خبیگن بور بچیم بورن را خبیگن بے غیرت آئی بے وجدانا اینا مگه چیز کده مگه مرگی چیز کده او روز کی بارا گشنا بودم اینمی اسپار خواتیم بلدیشم خریدنه اینمی لونگی اینمی کالا مالا چپن مپن دجان شمنا تمام آتیم بلدیشم خریدم کینا شمو کهی واسداشتین که عزیز ایلا بیخل گود ما یک گشنش دادم از اماقت خو گشنش دادم از سستی خو گشنش دادم 3-4 روز نان نخوردم اما دین ما را آوردین گفتن بوری د باغ دی نوینج ما اونو چیش دادم من رفتم د جوابی چایم گوشتار سگ خورد پس اما دین نگفتین لعنت ده بلی تو بے وجدان تو گشنه 4 روز ده تو گشنه من ده تو بے غیرت تو تمام گوشت خام را چطور گفتین که تو روز که ما غریب بودم زید کده دین گوشت خام را 4 کیلو گوشت خام را مگفتین تو خورده که پدر دم خورده نمیکنه نه امروز که ما پس پیسه پیدا کردم امروز دروغ مگم شما بغیرتام دروغ مر قبول نین مگه نره سنگ مرمر مرچه سلا کده بلچین رنگی بد خو گم کن برن دیگه قدز ما تاوبال نشن این رقم رفیقی چاپلوس ما خوشش ندارم این رقم چمچار خوشش ندارم یا گو روز نمگی که یار توی تر نکو یعنی تر کو آر کار ما قدم شما بگن آن سایه برن دیگان والی نن دیگه خوما امو دوستا کی تمام روز خالی مگاهره خو ماشاءالله آفرین اونمونا دوست نیا اونمونا نگید گوششم فقط بلده خوردوه نه یار باز مگم خوردو را کیا کی نمونا تو پختا کو بخدا یہ تقدیر گوشے تو نفر پرسنے کی پرسان نہ لیکن اصلی دوست ہونی ہے کہ انہی ہوئی کونا مسئلہ آزرگی ہے نا مگر وہ دوست نہیں ہے کہ خالی تور خندہ بھی دے دوست ہونی ہے کہ گئی تور گریا ہم بھی دے نا انتقاد کرنا کیلا لا یہ نہیں کارا نہ کوئی نہیں کارا نہ کوئی نہیں کارا نہ کوئی یال تورس برائے خدا روزی کی بیچارہ مفلس شدت ات خیلنا مندہ داتے شام مردہ دنڈوالا شمگتی خراف دیگا گم شد ختم شد رافت نا 4 کیلو گوشتی خام را مگو تو خورده امروز کی پس پیسہ پیدا کده سنگ مرمر تو خو پدر مرچار نالت مرچی قد کجی خو سنگ مرمر سلاخ نه یہ مگا سنگ را مرچا سلاخ کده تمام های ماشاءاللہ چی خوب تورا بکتے نا یا آدمی سرمایدار کی بد گبم بگه دیگه مگا واہ چی خوب گب سیدی اونو رقم دوستا کستا کار نیا خوما سلامت بشین تشکر امیدوارم کمی درد شما انشاءاللہ بخره در دولتا شما